نون لیگ ءَ ریکوڈک ءِ معاملہ ءِ سرا اتحادی گل راضی کتگ اَنت۔ بنشون ءِ رد ءَ سرکار ءَ ریکوڈک منصوبہ ءِ سرا بلوچستان ءِ بہر 25 درسد ءَ چہ گیش کتگ ءُ 35 درسد کتگ۔ اے درگت ءَ ترمیمی بل ہم آرگ بیت، بل پارلیمنٹ ءِ ہوار دیوان ءَ پیش کنگ بیت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ نائب صدر ملک ولی کاکڑ ءَ گوشتگ کہ ریکوڈک معاملہ ءِ سرا وزیر قانون اعظم نذیر تارڑ ءِ بیان رد اِنت، ریکوڈک معاملہ ءَ ڈیڈ لاک برقرار اِنت۔ بنجاہی وزیر ایاز صادق ءَ وہد لوٹتگ، گل ءِ راہشون ءَ گوں شور ءُ صلاح ءَ پد گند ءُ نند بیت۔ بلوچستان عوامی پارٹی ءِ پارلیمانی لیڈر خالد مگسی ءَ گوشتگ کہ ریکوڈک کمپنی مارا بنانا ریپبلک جوڑ کنگ لوٹی، ما ہمک کار آہانی مرضی ءَ کت نہ کنیں۔ ہژدہمی ترمیم ءَ چو ڈالچار بوہگ ءَ نیلیں۔ ہار ءَ پیسر بلوچستان ءَ 60 درسد آپ ءِ کمی بوتگ۔ سندھ بلوچستان ءِ آپ ءَ دارگ ءَ نہ اِنت۔ بلوچستان ءَ مالی بحران گیش بوان اِنت۔ اے سال ءَ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ این ایف سی ایوارڈ ءِ درچ ءَ 30 ارب کلدار کم رسگ ءِ سبب ءَ بلوچستان مالی بحران ءِ آماچ اِنت۔ بلوچستان ءِ سرکار ءِ گوشگ اِنت کہ اگاں صوبہ ءِ معاملہ ءَ گہتر کنگ نہ لوٹ ایں، گڑا صوبائی ملازم ءِ پگار ءَ ہم دات کت نہ کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ سرکار گوں I am F ءَ استیں پروگرام ءَ پورا کنت، برآمدات ءِ گیش کنگ ءِ واستہ ایکسپورٹر کمک کنگ باں۔ ما شپ ءُ روچ جہد کتگ، ملک ءِ معاشی پڑ گہتر کتگ، کرنٹ اکاؤنٹ خسارہ ءِ گرودار کنگ ءِ واستہ گامگیج زورگ بوہگ ءَ اِنت۔ دری کارانی بنجاہی وزیر بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ امریکہ ءَ پاکستان ءِ ہلاف ءَ پروپیگنڈا کنگ بوتگ، بار بار رابطہ کنگ ءِ سرا اے تاثر ہلاس کنگی کہ داں سیادی گہتر بہ باں ءُ پاکستان معاشی پڑ ءَ گہتر بہ بیت۔ یکیں دمان ءَ معاملات گہتر نہ باں، گوستگیں 6 ءُ 7 ماہانی تہا گوں امریکہ ءِ سیادی گہتر بوتگ اَنت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرا اسٹیبلشمنٹ ءُ سرکار ءَ ہچ وڑیں پریشر نیست اِنت۔ عمران خان ءِ بیانیہ ءُ بیہار نوں پشت نہ کپتگ ءُ پشت نہ کپتگ ءَ۔ ما لوٹیں کہ عمران خان 17 دسمبر ءَ دگہ تاریخے مہ داں ءُ اسمبلی ءَ بپروشی۔ ہما اسمبلی ءَ پروشگ باں، اودا گچین کاری کنگ بیت۔ گوریچانی وزیرستان ءِ دمگ میران شاہ ءَ وت کش تراک ءِ آسر ءَ یک فوجی ورنائے ہوار یک مردمے بیران بوتگ۔ ویل ءَ نو مردم بیران بوتگ اَنت۔ بیران بوتگیں فوجی کارندہ حوالدار محمد امیر ءِ سیادی چہ میانوالی ءَ اِنت۔ سندھ ءَ پی ٹی I راہشون اعظم سواتی ءِ ہلاف ءَ مقدمات ہلاس کنگ بوتگ ءُ سندھ ہائی کورٹ ءَ پی ٹی I راہشون اعظم سواتی ءِ ہلاف ءَ سندھ مقدمانی ہلاف ءَ درخواست گوشدارگ بوتگ۔ اے درگت ءَ آئی جی سندھ غلام نبی میمن ءُ پراسیکیوٹر جنرل سندھ فیض شاہ آمدگس ءَ پیش بوتگ اَنت۔ کوئٹہ ایوب اسٹیڈیم لیب ءُ گوازی جاہ ءَ گیش جلسہ ءُ مچیانی بنجل جوڑ بوتگ۔ اے اسٹیڈیم ءِ سرا کروڑاں کلدار ہرچ ءُ درچ کنگ بوتگ، بلے انتظامیہ ءِ ورنا لیب ءُ گوازی ہاسیں فائدگ چست کنگ ءَ اَنت کہ انتظامیہ ءِ گوشگ اِنت کہ لیب ءُ گوازی ءِ پڑ سیاسی مچیانی واستہ کارمرز کنگ مہ باں، بلے ایوب اسپورٹس کمپلیکس سیاسی مچیانی واستہ کارمرز بوگ ءَ اِنت۔ صحبت پور ءَ ہور ءُ ہار ءَ 3 ماہ گوزگ ءَ پد ہم سرکار مہلوک ءِ کمک کنگ ءَ بے سوب۔ صحبت پور ءَ استیں طوفانی ہورانی سبب ءَ فرید آباد ءِ گوٹھ بگن خان بنگلانی ءِ جاہمنند بازیں ماہ گوزگ ءَ پد ہم ڈن ءِ سرا کپتگ اَنت ءُ کمک ءِ ودار اَنت۔ خاران ءَ ورگی آپ ءِ تنگی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان، پی ایچ ای ءِ نااہلی ءِ سبب ءَ پائپ پرشتگ ءُ آپ مزنیں کساسے دگانی سرا تالان اِنت۔ ہمے آپ دگانی سرا دریا ءِ ندارگ پیش دارگ ءَ اِنت کہ آپ ءِ اوشتگ ءِ سبب ءَ دمگ ءَ وڑ وڑیں نادراہی شنگ بوگ ءَ اِنت۔ طبی ءِ گران نیادی ءَ مہلوک تکانسر کتگ، ہمک وردنی چیزانی نیاد آسمان ءِ سر اِنت۔ سرکار ءِ ردیں پالیسیانی سبب ءَ گران نیادی ءِ گرودار بوگ ءَ نہ اِنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ وردنی چیزاں ہوار ہمک روچ ءِ کارمرز ءِ چیز مئے دسترس ءَ چہ ڈن اَنت۔ کندکوٹ ءَ ہم گران نیادی ءِ تہا ہمک روچ گیشی آہانی، چریشی سبب ءَ نیزگار ءُ دیہاڑی سرا کار کنوکیں پوریاگر دو وہدے نانے محتاج آں۔ مہلوک ءِ گوشگی کہ نوں سبزی ہم مئے مہلوک ءِ دسترس ءَ چہ ڈن ایں۔ سبزی ءِ نیاد ہم آسمان ءَ شتگ ءَ۔ کوئٹہ ءَ لوکل گورنمنٹ ءِ ملازمانی نیمگ ءَ زہرشانی، آل بلوچستان میونسپل کارپوریشن ایسوسی ایشن ءِ نیمگ ءَ میٹروپولیٹن کوئٹہ ءَ گوستگیں 10 روچ ءَ زہرشانی کنگ بوگ ءَ۔ زہرشانی کنوکانی گوشگی کہ ملازمانی حق تلفی کنگ بوگ ءَ۔ سپریم کورٹ ءَ نیب ترمیم ءِ ہلاف ءَ عمران خان ءِ درخواست ءِ سرا کیس گوشدارگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ جسٹس منصور علی خان ءَ گوشتگ کہ اگاں قومی اسمبلی اسپیکر دستکشی ءِ منظوری ءِ فرمان ءَ بداں، گڑا پی ٹی I تیار ایں۔ پی ٹی I bask assembly ءِ باسک آں یا ناں؟ پی ٹی I ءِ وکیل خواجہ حارث ءَ گوشتگ کہ پی ٹی I درستیں باسک دستکشی داتگ ءُ لہتیں سیٹانی سرا بلدیاتی گچینکاری ہم بوتگ۔